I ara, sisplau, un minut de silenci per tots els afectats a Catalunya. Bonjour messieurs, dames, on va faire une petite minute de silence s'il vous plaît pour les morts de Barcelone. Merci beaucoup. Visca Catalunya! Visca Catalunya! Visca Catalunya! Visca Catalunya! ايتما سويتما ديرو زوارو تقالمار ايتما دنا سويتما دنا ديكتينا بريد ديو يوم غان مسيرة يدا قمانيت مبارير نتحياك النيو يجن تحية توقرات يجن تحية لا ليبرتي يجن تحية الحرية يجن تحية توقرات ماري مزيغ نديري فيين مش ما يدشين الجن يزداد يشاش نهار هذه المسيرة يا لا دينيتي كمان ذا غورنا غان البارح ومثنا أنقران الفنان غنقران خالد يزريم أزن الستباع وجمال غنقران ثانيان سعيد الزوالي هذا البارح ثانيان الفنان غنقران نجيب مزيغان والشربة كينحضانينا نهار سكوشي مار هذا قمانيت دوما تنقعو ثانيان بلال عزوز هذا سنغال غلاني تينا دينينا ورنسن ونتقالك النومارة وخلي مرة يتمد مرة أدي شوية تسيع على قمريك ما تبدي العملية اللي الشكل نقطة لا عليكم Azul, bonjour à tous et tous. Alors, je dois parler un petit peu en français. Je vous remercie tous. On vous remercie tous les gens qui habitent ici, les Français, qui sont participés avec nous dans cette manifestation. Bon, je dois parler au Fanazirt parce qu'il y a mon ami Khalid qui va parler en français. Alors, من تقامية نتقبي الصالح نعرف الشعب نعرف الجنين ذاكي اوروبا غان السبيطارات غان لا ميتويل غان تهرين غان الدوله تحترم الانسان ماشي المشكل غناو نعزو شي المصالح امفتوالي وكلشي ماناش بوزا كاشكم داكور شنين نعزو عرفنا اديريا مورايا اكسيري الكرامه لا دينيتي الحقوق الانسان إوداني الجماعة العسكريين وسيري النظام المغربي السا زي المنبرة الجماعة العسكريين كمال فعلا شي النية المصالحة أديري فين الجماعة العسكر ضرق المعتقلين المختطفين كما كيسنا الطاولة نشنين بزاف نزارني لا غنبني في مواطن ونخسبوا الدمار ونخسبوا داعش ونخسبوا التيروريزم
On est contre ça. نمشي نقرص فوالا نمشي نقرص النظام المغربي يقتفن داغنا انت غيريفيين داغنا انت غرنت يسنقار داغنا تشري ديك الجيل وبالله ثم والله ما ندورا تدري واخا يقيم داك غير زوار اقسم بدم الشهداء الدم عبد الكريم الخطابي حتى القماميه الى اخر نفس والله حتى طلق من المعتقلين معتقل مريت معتقل قاشينا نقيم 20 40 سنه نتبع عيشكم وغنمشيو نتبع سرع عقر شنو كيسمو الدمار المواطنه بالعكس نازو غير بريد النيه في النصار خفاويين الشوارع نيه النعذر قالوا يا مليح قاعي وذان مي غادجا الغير خدموها نصن مني غادحطان كي دخل المسيرات نشري ودان السلم نسرم ذان راه مولاي محمد اني لي ودان ديال عقلانيين راهو مدرسه نظام قران تبدا وخاكم طويله شي وتحيه نضاليه كل التضامن هاد الشعوب المقهوره كل التضامن كيتمثل غير كيتواظر في اسبانيا وحنا نو سون كونتر لو تيروريزم اون نو سون با دي تيروريست نشري ودان المسالمين اني ان بوبل دو بي ميرسي التلميذ شكرا Visca Rive! Visca Catalunya! Visca Rive! Visca Catalunya! Visca Rive! Visca Catalunya! المهم غتشكى وتشماثنا يماثنا غداري في سيدي كثير نستمع شحال بريد باش أتا تحفظها أموقع ديما مادام وتشماك يما فقد نابح تحياتي زيارة جمهوري وتشماثنا غداري فيه تحية نضالية مرة ريفية تحية نضالية مرة ريفية تحية نضالية مرة ريفية تحية نضالية مرة ريفية. المهم يا جماعة هذا باش تكشر الكلمة غومات الخالدة ديال السيوط الفرنسي يمكن كلشي تسميه بلوس هذا لوسيت الضامن لوسيت تمزكالو الضامن ساكا يتماثلو نطحنن دي كاتالونيا لأن كاتالونيا بالتنكي هنا غتزولات ينتقمن ولكن شلينا راس الصار وثنايا لوسيت هذا سليني فرنسا فاشلين القمامية نقول تراكم لأن الفريد الفريد تسمى كيتسينيار كيميلو توقع النهار الكارث القنابل المسلين تومع مثل هاد الشاذان هنا ماكرون متى وثلاثة ذات أتقي المفاجأة الطرحة فريد هاكا غادي نستهوروه فهمتي وخليك نخفي نار تزيد وخليك محاخي نار يزيد كيف فهمتي وقف تتخفيل خاصني يكسر او يمزيد خصني نسني شويه عقل بيكالا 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 هيا يتما نعرف سنت باش كليت نعرف سنت وخليه باش قيمتن أتفهم السنت الناس كنت المغرب سباش كليت هاكا تاني سنت زوينة هاكا تخزن الناس ورقم كاع قارب شوية يتمحلو قارب شوية ها
أجمونا سدغي إثما إولا ما غير يكون تويني شي سنينة خلنا ما نقص كان حكومة راح موالي تلكم إثما إلا هذا الحرامات كلشي زيد كلشي باش يولي كامل توالي نعاود يلا كلشي الماس كلشي إثما زيد Écoutez les frères, tous ceux qui sont devant, ils s'assiedent. Parce que les gens qui sont derrière, ils voient rien. S'il vous plaît, respectez les consignes de sécurité. Merci. المهم واغي ماذا فطيح غيطري ماذا فطيح خلوها باش تسلم ميرد نعرف باش كريتا الدور اللي راكم غاس 100 سنه غاس 130 سنه التازيغ فين التا الزلزال المغربي كبر بس باش كريتا يا عباد الله اي نو بزجاج هاكم نقول شويه تغاز كوامي بدا الحراك هاكا تبع كلشي لكم عام سكوامي نسخويم عام سكوامي نقمعن عام سكوامي نطحانن شنو الطلب وصلنا درقني المختطفين انو الحسين القراصن واش ما الصراحه هو كينغين انو نقم ولكن شنين ذاليتين نتمنى سكايت ما حلوش كلشي وتشوفوا سكايت مثلا في كارير هاي اللي تخيما دايت مثلا غنغي تخزان يمكن تدافن سكوتشي قناة العمل نغداكم كي قلناو هذاكم يشمر لكم باش نسمعوا اقراو ورقه داس بشغاوري ومات الخليل تحييشكم زيرات جاورين وياك ما عنو اشكم يحفظ سكوتشي Bonjour, Hazoul Flow. Bon, je vais expliquer un petit peu la question et l'histoire de ce vélo. En fait, شوية نسيلونس باش تفهمني ولا انك تفهم الفرنسي اميت نهار 130 سنة اميت نهار رفقي شوية نسيلونس الله يرحمكم الوالدين. Voilà, donc je vais expliquer un petit peu brièvement l'histoire de ce vélo. En fait, dans la fin du 19e siècle et le début du 20e siècle, Ok, excusez-moi. Je disais que à la fin du 19e siècle et au début du 20e siècle, on avait un sultan au Maroc qui s'appelait Abdelaziz. Il était un amateur des gadgets qui venaient de l'Occident et particulièrement de la France. Tous les gadgets. Et comme par hasard, il a pu vendre et endetter le Maroc avec, ça veut dire avec les loisirs qu'il aimait. Et en particulier, il a vendu le Maroc avec un vélo. Avec un vélo comme celui-là. C'est de la honte. Et nous les Marocains, et les Rifins, nous voulons dire à l'État français, reprenez votre vélo et donnez-nous notre liberté. Reprenez vos gadgets et rendez-nous notre dignité. Et
avec votre main mise sur notre liberté, sur notre terre, sur notre dignité, sur notre liberté. Nous, comme peuple rifin, peuple marocain, nous aimons tous les peuples. Nous sommes un peuple pacifique. Et nous savons que nous pouvons être solidaires avec tous les peuples. Mais je vous en prie, et je vous prie, peuple français, dites à votre gouvernement d'arrêter de soutenir les dictatures dans le monde, et particulièrement d'arrêter de soutenir les dictateurs marocains. Je vous prie, peuple français, peuple amant de la liberté, soyons solidaires avec nous. Nous aussi, nous aimons la vie. Nous aussi, nous avons de grandes aspirations. Respectez nos aspirations, respectez notre dignité, respectez notre liberté. Et laissez-nous mener notre vie et notre destinée comme nous voulons, s'il vous plaît. Je vous prie de bien dire à l'État français et à l'État, au gouvernement français, d'arrêter avec cette farce et d'arrêter avec cette schizophrénie. Arrêtez de scander liberté, égalité, fraternité, mais pour le reste, vous voulez les esclavagiser et les rendre des esclaves. Je m'excuse, quelquefois j'ai peur les mots. Voilà. Donc, et je voudrais aussi dire à l'État marocain, aux Marseillais marocains, que nous n'allons pas retourner chez nous. Nous allons continuer avec notre lutte. Nous allons continuer à sortir, à se manifester. Tant que nos prisonniers, nos enlevés, nos jeunes soient encore en prison, dans leur prison. Nos jeunes qui depuis 10 mois n'ont fait que demander et revendiquer des droits basiques élémentaires. Qu'est-ce qu'a été la réaction du pouvoir marocain? C'est une oppression, une grande oppression, une répression. Elle a même tué des gens. On a 3 martyrs jusqu'à maintenant. Et 4 martyrs, je peux dire 4 martyrs. Donc, je veux dire à l'État marocain, nous n'allons pas retourner chez nous, ni au RIF, ni ici en Europe. Allez, si vous voulez de la paix, si vous voulez vraiment une réelle paix, faire sortir nos prisonniers, s'asseoir avec eux pour dialoguer. Si vous prétendez être un pays démocratique, un pays de droit, donc arrêtez cette mascarade. Et je veux dire à mes frères et sœurs rifins, et mes frères et sœurs Amazigh, continuez votre lutte. On n'a pas d'autre choix, mais continuez la lutte dans la paix. Continuons la lutte dans la paix. Et merci beaucoup. Je vais vous passer notre cher artiste Saïd Zelouali, et peut-être à la fin on va chanter ensemble une petite chanson. Ça vous dit? Allez-y. تقداش ومثل خالد الزريع تقداش ومثل البلاد ومثل نجيب أمازيغ سما خص غادي عاود غنين يتما سما غير خص هاد غادي غيتماتنا غيفكرن الملايات سما درن باش كريتونين هي تباب الناس حوما أنر تموت النار نير الكرامة النار نير الحرية النار نير فوالا خص غادي نير نبدا السوالف خموني اموني تسمى يجي الحاجات تسمى مهمه بزاف خصها المول مالا المول يمكن نصيوب تبرات نختار مالا المول يمكن نحقق مكاسب مالا نقيم المول تسمى خص غادي نير تسمى مخو الريف فوق كل اعتبار تسمى وفق مشى الايديولوجيات اللي تقديمين ولات ودا يساري ودا يميني ودا الخوت جن الايديولوجيا نا الريف ني مازيغن جن الايديولوجيات الجديد ما يتواليغنيش
تسمى الحراك يبدا بالحراك يدول الفكره الخوقه المشروع يمكن غير الفلسفه يمكن هذه دول شي حاجه في المغرب بزاف. الور تسمى ميخس غادي لي مون مدايا يتما انسموني جوفوس حومه نسيو التبرة حومه نسيو الخيايف ماتنا الا المعتقلين حومه نجبد يني يلغين الشهداء ماشي غير وما تنغ العتابي وما تنغ حداد ديال بزاف الشهداء تسمى لا ليست تعمر بزاف ديال الشهداء ديال الريف تسمى ومازال غريضو والكوبابل تنسين غريضو شي نسيت ولكن رسميا ونسين لو كوبابل اوفيسيالمون ونسين لو كوبابل لي مارتي مونين تسمى ميرس هادي ليه انقي من مون اموني فوس بفوس يجي ناخدو غير الدياسبورا تو غير نشتت الخوقه نتمون نش اقايده زي 2009 ماشي بزاف كومين اللي غدا تو غاول السين غيريفيين الخوا قاسنا بزاف شحال كتب تسمى يجي الخو تسمى دير بزاف يا يتما تسمى كنتمون اشكال نضاليه حضاريه يا مو تسمى نبرهن فرنسيساني اوروبا تكمل باللي نتشين متحضرين نتشين سيفيليزي نسمو من قرن الحضاره نسمو من قرن الاشكال النضاليه المتحضره وتسمى ونحتاج باش يجي هذا الغي نضم وتسمى غادي يكميو بزاف غادي يكميو خموني لهم كاين تمون مامو وما تنغبيلال غادي يختي بزاف تسمى يجي السيد يجي بنادم تسمى يتك بزاف انت تسمى الحومه هادي يسمون ونمشي كنغدا تسمى ماشي غير خفنا كنغدا خريف كنغدا في مزيغن اون جينيرال تسمى ما تعيش الشين ديال الريف تعيش انت قبايليين تعيش انت شلحيين تعيش انت شاويين تعيش انت سوسيين كلشي تعيشي في طاغرنك لو ميم بروبليم غير ما نخص هادي ليه لا تتركوا الريف يناضل عنكم بالنيابه لا تتركوا الريف يناضل عنكم بالنيابه لا تتركوا الريف يناضل عنكم بالنيابه هكذا هاد شناياهم صاحبكم J'avais oublié de dire une chose au nom du peuple rifin et même au nom du peuple marocain qui est un peuple qui aime la vie, un peuple qui est totalement contre tout genre de terrorisme. Je voudrais dire notre solidarité avec le peuple catalan et même avec le peuple espagnol. Et toutes nos condoléances aux victimes de l'acte terroriste qu'a suivi la Catalogne. Et maintenant, si vous voulez, on va chanter une chanson. ok? ما شخصه يتسمى أخذ التار المسجل ما رايبون مشغلك قال ريك وانت أخي جبار مشغلك قال ريك وانت أخي جبار مشغلك قال سلاح بكبري دان ويوار يا زلمان يفنى العمار مشغلك قال سلاح بكبري دان فار يا زلمان يفنى العمار وجوي بغي شكر مهبنا ما صبار وجوي بغي شكر مهبنا ما صبار يا وجوي بغي شكر مهبنا ما صبار وجوي بغي شكر مهبنا ما صبار يا واه يا واه يا ويا ويا مش حيوان يا واه يا ويا ويا مش حيوان يا وجوي بغي شكر مهبنا ما صبار وجوي بغي شكر مهبنا ما صبار يا وجوي بغي
شكرا غبنا ما صبار جويد غي شكرا ابن ما صبار يا واه يا واه يا واه يا واه ومش حيوان يا ويا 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 مش حيوان شهادة ترى الجيران الله يا ويل تناس ناس الفجار تهكاك تحت وياك الله يا ويل ما بغيف نار في بيت وقم كبير انا شراس قاضي الجمجان المهني بيجي الجلور ما داسنا فانا خانا يثنى والتقليبات الله يا ويل ماشيين قنشبار الله يا ويل ماشيين يتغير ويان الله يا ويل مهران كانوا معايا يسمع والتقليبات ماشيين قنشبار ماشيين يغير البن مهران كانوا معايا نوحون رغور نوحون سرثور نوحون الرغور نوحون السرثور يا هرد غنق سربار مشفى يشفي القفار هرد غنق سربار مشفى يشفي القفار وياش نوشي دوار معاين كرباش البار وياش نوشي دوار معاين كرباش البار ومعاين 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 كرباش البار الله يا ويل انتقل ايش مثلا خالد الزري ذو مثلا نجيب مزير ذو مثلا السعيد الزرواني انتقل سواتاس خيل عيش المناشدة الكيلو نيوزان متوراني نيجان او عرانسان عافاكم عاون الثانى عافاكم قيمة شوي ينيجان ينيتسوان القيم شوي تقال كلشي ايش مثلا كيرضي حضان رازي اسبانيا رازي فرنسا رازي هولندا رازي بلجيك رازي مارا المكان انوشا الكلمة اجبو تماثنا زي بروكسل قرأت تماثنا أميمة أغا تنسى توشي جوال أتقالت سوا تنسى أتقالت شكون